ኣብ ሱዳን ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ሓድሕድ ኣንጻር ሰራዊት ሱዳን ዝዋግኣ ዘሎ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ኣብ ከተማ ኣልፋሽር ንዝተፈጸመ ጃምላዊ ቅትለት ሬሳታት ብምቕባርን ብምንዳድን ንምሽፋኑ የጽዕር ከም ዘሎ ሓደ ኣብ ናይ ኣሜሪካ ዩኒቨርሲቲ ኔል ዝርከብ ናይ መጽናዕቲ ጉጅለ ዘውፅኦ ጸብጻብ ሓቢሩ ከም ዝከር ሰራዊት ሓይልታት ቁልጡፍ ደገፍ ኣብ ወርሒ ጥቅምቲ ሓይልታቱ ነታ ከተማ ኣብ ዝሓዘሉ እዋን ብቪድዮ ብዝተሰነደ ሓይልታቱ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት قتلت جبنات أنصار سبعونتن كم زفتسمو كستات كقربلون كله حيال أهجروا كوننا ونجت إيمواني ريو حججن إزيه أبيال فيرست زركب ناي مصنعة جوجلة ناي ساتلايتات سئلتات بمرمر غيروا أبزلو مصنعتي حيلتات قلت في دقف نكتما الفاشر دحر محازو دحرتس تفتسمه قتلت عسرتات أشحات ريساتات يحب كم زلون نمحب أمدما مقبارن من دادن يجبر كم زلو يقليس زركب حيلتات قلت في دقف نزيب بأمريكا وجوجل مصنعته وصي زلت أبصاب ملكيته ذهبوا زوخنا قبر ملس زي اللي خوينو نالفاشر دحر محازقن قبل على سلامويان سبات حيلتاتو كبيد بدلات فتسيون زبل كسي نتيجواني ريو يخون برحجه إزيه بأمريكا وجوجل مصنعته وصي زلت أبصاب حيلتات قلت في دقف نسفح جملوك قتلت زر مرتعوتات نمدفع نسمونات زنح سرعته وفريق كم زجبرن كمون أب قدم وحافن مدفع أكلاتن زتفلاليه سلتي تقام كم زلون مرتعوتات نمدفع أب تعري توافيرو مهلاوي حبير زلا أب زواد دارفور تأنكو سراوي السودان تغازاز إرواز نبرك كتما الفاشر حالتات قلت في دقف ناستات عسرت شمنت أوارح كبيمة مدحر مصنحيهم أب زحلفة ورحة تقمتي نسراوي السودان دافي أمنا تاختما زتغازاز إروا حالتات قلت في دقف نابتا ختما أبزاعته والأوان دما بفيديو بزتسنية أب لعلي السيفيلاويان جاملاو قتلت كم زفتس أمي زقلاتس قاله كابل علوات مرحته دما أبزح جوان بكم بريطانيا اقادات نبير اللوم زلو خوينو بعلو حيلتات قلت في دقفون قاله كاب أولاتو بدل فتسيهم بمبال أسير يوم قبل مقلتسي أوسيني ريو منقو منقست فدرالن تقراين وطرع عسيلو أبزلو والأوان بريزدانت كزيوم محدار كلل تقراي جنرال تهدس ورده ناب أديس آبا كم زمرحة قاليسو بريزدانت كزيوم محدار كلل تقراي جنرال تهدس ورده مسمزه فدرالو منقستنا مزيراب ناب أديس آبا كم زخده بمنقد بيت صحفتيو علاوه كوين زلا كم زفلت أبزوان منقو منقست فدرالن تقراين أبز التفلاليه قدايات زي مس معتفت إيرو حيال وطري آقات إيمو زلو خوينو بخلتين وغانا دمان نحاد حد كام مكساس كقصلي صنيحو أبزوان كأه أمونغو منقست فدرالن تقراين زلو مسحاب نحيال أبز مسألة زلو أوانيو أبزوان مرحي كلل تقراي زلو بريزدانت كيزيو محدار كلل تقراي جنرال تهدس ورده مستوى سلطان فدرال نمزهراب نباديس آبه أمريح زلو بصحفته أبزو صوم مغلصي أبتقال لقدايات مس منقست فدرال نمزتاي حدل أخ حيزو نباديس آبه أمريحو آله يزبل أبز زحلفك أربا أوان سب مز تقراي كفدرال منقست وهبم زنبر باجت بمقوراتو سقمات يقات كم زلو كم مرور تاني حميوم بوغن منقست فدرال دما تقراي مس إرترا التقبر زلا الركبات بزملكت نغفيتات زحزله مفرح زمسل مغلص إتات كوهاب تانيحيو بجاكا زون أما كلت يوم وغن زلت تاوز زي متأمان نبدأ سكوينات كيمرحون توساغ سقات فتيري زركب أب كم زكوناتاتي غا بريزدانت كيزيو محدار كلل تقراي جنرال تهدس ورده ناب أديس آبا أمريح زلا وأديس آبا بتصنح الأوان دما مس فدرال منقستي أبتب وغن تقراي حتوتات زل على زلو قدايات كزته تثبيت زقبرو اللو خوينو اتنا عمتات كي تفتح زقصل زلو قداي تفناقلت معراب تقرايون حدا خاب عبيتي أجنداتات لزب مرحت كلتين وغنات كخون كم زخلي قمات منستر وصاي قدايات هاجر شودن ماريا مالمر ستيننغارد ناب إيرترا مبصح تقبر كم زلاتا حبيرو أبتي بمنقدي معكنا زينا شودن كومدما بوغن إيرترا وصي زلو مغلصيتات اتا منستر أب إيرترا أب تقبرو زلا مبصح مس منستر وصاي قدايات إيرترا عثمان صالح تراقبا كم زتيتي تقاليصو أبتي بوغن إيرترا وصي زلو زينا دما منستر وصاي قدايات شودن مس منستر وصاي قدايات إيرترا ركب كم زغبرت أبتي استقبر ركب دما أمونغو
ኤርትራን ሽወደንን ብዛዕባ ዘሎ ክልተኣዊ ዝምድናታት ዞባዊ ምዕባለታት ከምኡ ድማ ሰላምን ፀጥታን ኣፍሪቃን ዞባ ቀይሕ ባሕርን ኣመልኪቶም ከም ዘተዩ ተሓቢሩ። ሚኒስትር ወጻኢ ጉዳያት ሽወደን ብጀካ ምስ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ኤርትራ ምስ ሚኒስትር ዕዮን ሰብኣዊ ድሕነትን ልኡል ገብረኣብ ተራኺባውን ከም ዘተየት ብወገን ኤርትራ ወፂኣብ ዘሎ መግለጺ ተሓቢሩሎ። እዛ ናይ ሽወደን ሚኒስትር ወጻኢ ጉዳያት ናይ ክልተ መዓልቲ ምብጻሕ ንምግባርያ ሎሚ ናብ ኤርትራ ዝኣተወት። ነዚ ምብጻሕ ኣመልኪቱ ብወገን ማዕከናት ዜና ሽወደን ወፂኣብ ዘሎ መግለጺታት ድማ ሽወደን ኣብዚ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኤርትራ ብርክት ዝበሉ እስራት ድሕሪ ምፍትሓ ብገለ ኣባላት ባይቶ ሽወደን ናብ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ብዛዕባቲ ኣብ ኤርትራ ንልዕሊ 20 ዓመታት ተኣሲሩ ዘሎ ናይ ሽወደን ዜግነት ዘለዎ ዳዊት ኢሳቅ ብዝምልከት ሕቶ ከም ዝቐረበን መልሲ ክወሃቦምን ከም ዝሓተቱን ኣብ ከምዚ ኩነታት ድማ እታ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ናብ ኤርትራ መብጻሕ ብምግባር ምስ ሰበስልጣን ኤርትራ ርክብ ትገብር ዘላ ክብላየን ዘርጊሐን ዘለዋ። ከም ዝፍለጥ ኤርትራ ብዝሓለፈ ቀረባ መዓልታት ልዕሊ 18 ዓመታት ዝተኣስሩ ዝርከብዎም ልዕሊ 100 ኣብ ትሕቲ ቀይዲ ዝጸንሑ ዘፈትሐት ኮይና ውድብ ሕብራት ሃገራት ድማ ነቲ ተበግሶ ድሕሪ ምንኣድ ኣብ ዝዋን ብሰንኪ እምነቶምን ፖለቲካዊ ራእዮምን ኣብ ትሕቲ ቀይዲ ዝርከቡ ካልኦት እሱራት እውን ንኽፍትሑ ጻውዒት ከቕርብ ተራእዩ ነይሩ እዩ። ብጀካ ዝውን ኣብዚ እዋን ኤርትራ ምስ ኢትዮጵያ ኣብ ዲፕሎማስያዊ ወጥሪ ኣትያ ኣብቲ ዞባ ሓድሽ ግጭት ከይለዓል ይስጋእ ኣብ ዘለወሉ ግዜ እዩ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ሽወደን ናብ ኤርትራ መብጻሕ ትገብር ዘላ። ኣብቲ ብወገን ኤርትራ ወፂ ዘሎ ሓበሬታ እውን ኣብቲ ምስ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ኤርትራ ዑስማን ሳልሕ ዝተገብረ ርክብ ጉዳይ ሰላምን ፀጥታን ኣፍሪቃን ዞባ ቀይሕ ባሕርን ከም ዝተዘተየለዩ ተሓቢሩ ዘሎ። ቬኔዙዌላ ኣብ ዝቐርብ ባሕሪ ካሪቢያን ብርክት ዝበሉ ወተሃደራዊ ሓይሊ ኣዋፊራ ዘላ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ሕጂ እውን ካብን ናብን ቬኔዙዌላ ዝንቀሳቐሳ ናይ ነዳዲ መራኽብ ከይንቀሳቐሳ ብምእዋጅ ሙሉእ ዕፅዋ ኣዊጃ ምህላዋ ተገሊጹ። ቬኔዙዌላ እቲ ስጉምቲ ናይ ኩናት ምፍራሒ ክትብል ክትኮንኖን ከላ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዝሃቦ መግለፂ ግን እቲ ብኒኮላስ ማዱሮ ዝምራሕ መንግስቲ ከም ኣሸባሪ ጉጅለ ከም ዝተመዝገበ ብምጥቃስ ኣብ ምስጋር ዕፀ ፋርስን ሰባትን ይዋፈር ስለ ዘለና ነቲ ስጉምቲ ወሲድና ዘለና ኢሉ። ኣሜሪካ ኣብዚ ዝሓለፈ ቀረባ ኣዋርሕ ናብ ቬኔዙዌላ ኣብ ዝቐርብ ማያዊ ክፋላት ብዝሒ ዘለዎ ሓይሊ ባሕሪ ዘዋፈረት ኮይና ከሳብ ነፈርቲ ዝስከማ ብኒኩለራዊ ጸዓት ዝንቀሳቐሳ ዓርሞሸሽ መራኽብ ውግእ እውን ኣዋፊራያ። ብጀካ ዝውን ብትእዛዝ ዶናልድ ትራምፕ ሰራዊት ኣሜሪካ ኣብ ባሕሪ ካሪቢያን ዕፀ ፋርስ የመላልሱ ኣለዉ ንዝበልወን መራኽብ ከጥቅዑ ዝጸንሑ ኮይኖም ከሳብ ሕጂ ድማ ብርክት ዝበላ ንኣሽቱ መራኽብ እዮም ብነፈርቲ ደብዲቦም ዘለዉ። ኣብዚ ኣሜሪካ ብዓርሞሸሽ መራኽብ ኩናት ዝተሰነየ ዓብ ወተሃደራዊ ሓይሊ ኣብ ደቡብ ካሪቢያን ኣዋፊራትሉ ዘላ ግዜ ድማ ደበና ኩናት የንጸላሉ ከም ዘሎ ዝግለጽ ኮይኑ ሕጂ ኸ ኣሜሪካ ኣብ ልዕሊ ቬኔዙዌላ ሓያል ቆጠባዊ እገዳ ንምንባር ካብታ ሃገር ዝወፅእን ዝኣቱን ነዳድን ንምዕጋድ ትሰርሕ ምህላዋ ይዝግለጽ ዘሎ። ኣብዚ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣሜሪካ ሓንቲ ነዳዲ ዝጸዓነት ባንዴራ ጉያና ተንበልብል ዝነበረት መርከብ ቬኔዙዌላ ከተታልል ባንዴራ ጉያና ሰቂላትላ ነይራ እምበር ናይ ቬኔዙዌላ እያ ብምባል ኣብ ትሕቲ ቁፅር የእትያተያ። ሕጂ ኸ ዝኾነት ናይ ቬኔዙዌላ ነዳዲ ዝጸዓነት መርከብ ከይትንቀሳቐስ እያ ትራምፕ ወሲኑ ዘሎ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።